اٿ ته ڏٺي ڏڪر ٿا هلي پيو. اڙي ڇڏيو ڏڪي ڏاڪر کي. مان توهان کي هڪڙي ڳالهه ٿو ٻڌايان. ڳالهه؟ ڪهڙي ڳالهه؟ ٻڌاء. هاڻي توهان غور سان ڳالهه کي ٻڌجو. مور، اي گونگو ڳالهه سمجهي ٿو ڪونهي ڪو. ٻڌاء نه ته مان ڪيئن سمجهندس؟ اڙي گونگا، ها ته پوء ٻڌ نه. مان ڳالهه ڪيان پيو ته هڪڙي چڪر ڇا ٿيو. اڙي ڇا ٿو چوين؟ گوگو چئي ڇا ٿو؟ هيڏي ڍولا ڀتر ٿو کائين، هيڏو سارو اچي ٿيو آهين. هيڏو سارو ڍڳو ٿيو آهين، ڀتر ٿو کائين، شرم ڪونه ٿو اچي توکي؟ مان ڪو ڀتر کاوان ٿورئي ٿو. ها؟ هيڏو سارو مٺي ٿو کائين، ڀتر ڀتر. نه کاوان پيو نه چکان پيو، ڀتر وات ۾ ڀل ۾ اچي ويو. اسان جي وات ۾ ڪڏهن ڀتر ته ڀل ۾ نه ويو آهي. تنهنجي وات ۾ ڇو ٿو وڃي؟ پاڏو جو ڪپڙا کائي ٿو، ان کي ته ڪير ڪونه ٿو چئي، ساڙي ڇڏيئين. مان ڪپڙا کائيندو ڪٿي آهيان؟ مان ته ائين ئي مڙئي چٻاڙيندو آهيان. لولا ڪوشش ڪيان ٿو ته مان اها عادت ڪڍي ڇڏيان. پوء مون کي به هير پئجي وئي آهي، مان به ڀتر کائڻ ڇڏي ويندس. ڪوشش ڪيان پيو. ها يار لولا، صحيح ٿو چئين يار. ڪاڇي ۾ وس ٿئي ڪانه ٿي. هڪڙو تون ڇا، پر سڄو ڳوٺ بس ڀترن تي گذران. تون ته يار ڳالهه جو پڇ پيو پٽين، ڇڏ انهيء ڳالهه کي، ٻي ڪا ڳالهه شروع ڪر. ساڙي ڇڏيئين. يار هن ڇا سمجهيو جو کلي ٿو. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.